ہک نظم مخمور قلندری میرے خیال شاید ڳئی ہے، انہاں واسطے انہاں دی نظم میں سݨاوݨا چاہندا پیاں۔ لیکن وت وی انہاں دے واسطے وی ہک نظم ہے۔ توں سمجھیں نی جو تیݙی ونگ بدلݨ نال ویلا وی بدل ویسی۔ واہ واہ۔ توں سمجھیں نی جو تیݙی ونگ بدلݨ نال ویلا وی بدل ویسی۔ اے ویلا تیݙے ہتھ پاتی ہوئی مندری دا موتی نئیں، موتی نئیں۔ تیݙے والاں وچوں ڈھاندے ہوئے پاݨی دے موتی نئیں۔ واہ واہ۔ توں سمجھیں نی جو تیݙے وال نچڑݨ نال ویلا وی نچڑ ویسی۔ توں سمجھیں نی جو تیݙی ونگ بدلݨ نال ویلا وی بدل ویسی۔ اے ویلا تیݙے ہتھ پاتی ہوئی مندری دا موتی نئیں، منوتی نئیں۔ تیݙے والاں وچوں ڈھاندے ہوئے پاݨی دے موتی نئیں۔ توں سمجھیں نی جو تیݙے وال نچڑݨ نال ویلا وی نچڑ ویسی۔ ایں ویلے کوں نچوڑݨ کاݨ کتنے ݙینہہ نچڑ ڳئے ہن۔ اے ویلا کوئی تیݙے مکھڑے دی لالی نئیں، تیݙے در دا سوالی نئیں، تیݙے کناں دی والی نئیں، جو دل آکھی تاں لا چھوڑیں۔ جو دل آکھی تاں لاہ چھوڑیں، سوالی کوں بھڄا چھوڑیں تے مکھ تے پردہ پا چھوڑیں۔ اے ویلا پھیر چکی دا ہے، چکی وانگ پیہہ ݙیندے۔ اے ویلا پھیر چکی دا ہے، چکی وانگ پیہہ ݙیندے۔ نہ ویلا ہیر دا جھنگ اے، نہ اے کھیڑاں دی کوئی جنگ اے، نہ اے قیدو دا کوئی رنگ اے۔ اے اپݨا آپ عاشق ہے، اے اپݨا آپ مالک ہے۔ اے کیندی ڳل منیندا نئیں۔ اے چاہوے تاں ہسیندا ہے، جو چاہوے تاں رویندا ہے۔ اے پازیباں دی چھݨ چھݨ نئیں، تیݙے سر دا اے بوچھݨ نئیں۔ اے جمعہ نئیں، اے چھݨ چھݨ نئیں۔ ہکے پل اچ رلا ݙیندے، سمجھ ساری بھلا ݙیندے، تارے ݙینہہ تے ݙکھا ݙیندے۔ اے پازیباں دی کوئی چھل اے، اے ویلا ٹردا کوئی پل اے۔ ایہو اڄ ہے، ایہو کل اے، اے کڈھ ݙیندا سبھے ول اے۔ اے تیݙے ہتھ کتھاں آندے، کیندی خوشیاں تے کھلدا نئیں، کیندے رووݨ تے نئیں روندا۔ بھلا ہک وہم ہے میݙا، جے توں اندروں بدل ویسیں تاں ویلا وی بدل ویسی۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ کیا بات، کیا بات۔ جے توں اندروں بدل ویسیں تاں، جی۔ جیکوں ملݨ دا چاہ ہوندا ہا، اڄ آہدا ہے ہا ہوندا ہا۔ جیکوں ملݨ دا چاہ ہوندا ہا، اڄ آہدا ہے ہا ہوندا ہا۔ برف جئیں ہک سلھ دا لہجہ، حقہ ٻلدی بھا ہوندا ہا۔ برف جئیں ہک سلھ دا لہجہ، حقہ ٻلدی بھا ہوندا ہا۔ جتھاں ہن ہݨ ساݙیاں اکھیں، اتھاں ہک دریا ہوندا ہا۔ جتھاں ہن ہݨ ساݙیاں اکھیں، جتھاں ہن ہݨ ساݙیاں اکھیں، اتھاں ہک دریا ہوندا ہا۔ اور ݙو شعر، ظہیر احمد صاحب لے کے ݙو شعر سݨاوݨے ہن کہ یہ پوچھنے کہ تو کیسا ہے، کم نے آنا ہے۔ اعظم بھائی، یہ پوچھنے کہ تو کیسا ہے، کم نے آنا ہے۔ برے دنوں میں تیرے کام ہم نے آنا ہے۔ یہ پوچھنے کہ تو کیسا ہے، کم نے آنا ہے۔ برے دنوں میں تیرے کام ہم نے آنا ہے۔ اور سمجھتے تھے تیرا ساتھ ہی سبھی کچھ ہے۔ سمجھتے تھے کہ تیرا ساتھ ہی سبھی کچھ ہے، خبر نہ تھی کہ تیرے بعد غم نے آنا ہے۔ واہ واہ واہ۔ خبر نہ تھی، سمجھتے تھے کہ تیرا ساتھ ہی سبھی کچھ ہے، خبر نہ تھی کہ تیرے بعد غم نے آنا ہے۔ یہ زندگی ہے، کوئی گیت تو نہیں صاحب۔ یہ زندگی ہے، کوئی گیت تو نہیں صاحب۔ ابھی نہ لے کو بڑھاؤ کہ سامنے آنا ہے۔ ابھی نہ لے کو بڑھاؤ کہ سامنے آنا ہے۔ اور دو شعر سر۔ سر، وہ غزل، غزال، اس کے بعد میں شعر سنائے تھوڑا۔ گلے لگا تو لیا تھا غزال کو میں نے۔ واہ۔ گلے لگا تو لیا تھا غزال کو میں نے، مگر وجود سے کچھ بھیڑیے نکل آئے۔ واہ واہ۔ مگر وجود سے کچھ بھیڑیے نکل آئے۔ رکا ہوا تھا یوں ہی سمت کے تعین کو، رکا ہوا تھا یوں ہی سمت کے تعین کو، چلا جو میں تو کئی راستے نکل آئے۔ واہ واہ۔ چلا جو میں تو کئی راستے نکل آئے۔ یہ کیا بنا دیا ہم کو تیری محبت نے، یہ کیا بنا دیا ہم کو تیری محبت نے، گھروں سے لوگ ہمیں دیکھنے نکل آئے۔ واہ۔ یہ کیا بنا دیا، واہ۔ یہ کیا بنا دیا ہم کو تیری محبت نے، گھروں سے لوگ ہمیں دیکھنے نکل آئے۔ بہت شکریہ۔